اتم مولا امام رضا بادشاہ نے چا تپوس وکر ورته یہ سوال چوک موری دلی دی چھ میرا نے عباس تا زر سوال کب رہی مو تول دے ہوں گا سم مشکل چھی میرا نے عباس تا سوال کو دا والے میں پوری چھتا دا سٹڈی کری دی چھ میرا نے عباس دورا زر سوالو نا والے کب رہی واجہ سرے اتم مولا امام رضا بچھو دی ای تو میرا نے عباس دنیا نے دیر گلو کلار دی ولی تجھے جنات و حسین جانگ تنہ دے پری خواہ دیر گلو کلار دی تو کلا ورطا جو سوال رکی میرا نے عباس تا خوشار بھی دا قواتی ہو نوار کلا دے پروردگار تو چوک میرا نے عباس تا سوال رکی غرط کی گی نا خو معصوم پوئی گی که دو چا سوال دا دیر نبی ہوئی گا انسا موخو سوال کرا وانو بیا قبول نشه سا اگا قبول نشه غد بتا پا دی دنیا کی خنوی تو تا با نقصان بی گنا دا غن نظیر چورا کار کئی دا مغورا نظیر کار نکئی دا دا وجه اگا زن سوالونا نکب لگی اتام امام دی ای چو تورو نزیاد سوالونا موتا ما کاؤ میرانی عباس تا گو چکلا دا حسین منون کی میرانی عباس تا سوار وکی غد جنات کے خوشان ویچ دکلا دا گو کرنا میرانی عباس کئی